گڑا ترا چی کنگی اودا؟ فليكن أول ما تدعوهم إليه عبادة الله۔ اولی خبرے کہ تو گوں آیان کنے، اولی گپے کہ تو گوں آیان کنے، آ اشی کہ تو آیانا اللہ ءِ عبادت و بندگی گورا توار کن۔ اول اللہ ءِ بندگی، اللہ ءِ بندگی منگ و اقرار اش بنگیج بی گوں کلمہ وانگ و باور کنگ ءَ۔ و باور کنگی ہمشی کہ ونتی اے زبان ءِ کار، باور کنگ پدا دل ءِ کار۔ و نوں کہ باور انت تو گندے ہر کارا گون ایں گوں۔ وقتی نماز ءِ باری کہ نماز ءَ گون ایں، وقتی صدقہ و خیرات ءِ باری کہ صدقہ و خیرات ءَ گون ایں گوں، وقتی کہ جہاد فی سبیل اللہ ءِ ساہ ءِ گرگ و دیگ ءِ نوبت کہ اودا ہم تو گندے گون ایں، یقیناً۔ فرمان کن کہ وقتی کہ اول تو آیانا اللہ ءِ عبادت ءِ گورا توار برجنے، فإذا عرفوا الله، وقتی کہ آیانا اللہ ءِ معرفت حاصل بوت و زانتش، فأخبرهم أن الله قد فرض عليهم خمس صلوات في يومهم وليلتهم۔ بگوشش کہ اللہ ءِ ذاتا آیانی سر فرض کرتا، آیانی شپ روچ ءِ تہا پنچ نماز۔ چہ ادا کہ تو آسودگ بوتے و اے چیز تو آیانا ہیل دات و آیاں چہ تو یاد گپت۔ فإذا فعلوا فأخبرهم أن الله تعالى قد فرض عليهم زكاة۔ گڑا تو آیانا حال بدے کہ اللہ آیانی سر فرض کرتا یک زکاتے، مالی حق و حسابے، تؤخذ من أموالهم وترد على فقرائهم، کہ اے مال چہ آیانی فقیراں، چہ آیانی مالداراں و ہستومنداں وصول کنگ بیت و آیانی ہمانی وتی غریباں دیگ بیت۔ حالش بدے۔ فإن الله قد فرض عليهم زكاة۔